मल शेठ वरी दिम मस्जिद खदमत नचू गाम सारी खत ज्यादा दरमदर यह सारी खत ज्यादा दीन बेजार अम मल शायद तरबियत वरी जय कर पान नमाज गुजार बनोमुत मगर अमिस पुन औलाद सही नमाज गुजार तुम्हत बना पान मालि सही तरबियत हासिल मगर अमिस सही तरबियत तुजम पेचविस कर यह मुतलिक शिकायत अक्सर अल्हम्दुलिल्लाहिल्लज़ी खलक़ल इंसान अल्लमहुल बयान अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अल्लम बिल क़लम अल्लमल इंसान मा लम यअलम अस्सलातु वस्सलामु अलल्लज़ी ला यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन युहा अम्मा बाद قال الله تعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفسه ونفخه بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا طيبا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم اسقنا غيثا مغيثا اللهم اسقنا غيثا مغيثا اللهم اسقنا غيثا مغيثا امين يا رب العالمين बदल से दिल छुई बदल फरम छुई बदल छिचनी नजर जवानो बदल बयाना सकोर कुन छुई सखर जवानो बदल से दिल छुई बदल फहम छुई बदल छिचनी नजर जवानो मशित गो अल्लाह करी करी सुरशनामूत खुदा रसूले खुदा मशित गो ये किम से त्रोवी ये किम से चोख जहर जवानो बदल बयाना बदल जबाना सकोर कुन छुई सखर जवानो गुमान चानीस गरस वचित छुम गसान शायद यास मंदिर गुमान चानीस
گرس وچت چم گسان شاید یاس مندر خدای کری نئی نصیب چشمی من مشید اندر سحر جوانو بدل بیانا بدل زبانا سکور کن چوی سخر جوانو تمام قسمک حمد و ثنا چاہے تم شعوری استن یا غیر شعوری استن بزبان حال استن یا بزبان مقال استن اضطراری استن یا اختیاری استن تمن ہن سزاوار سخالق کائنات یسند تدبیر سے تمام امورن ہند انتظام درود و سلامن ہز بارش اسن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یم اللہ تعالیٰ ہن اسکن مبعوث فرمائے ربن کر وحی تمن کن نازل امانت داری سان واتنو وحی ہن سو پیغام استام نبی برحق صلی اللہ علیہ وسلم اللہم صلی وسلم وبارک علی نبینا وحبیبنا محمد وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا بعد از حمد و ثنا درود و سلام اولاد چھ والدین ہند خاطر امانت قیامت کی دعا سے والدین اولادن متعلق سوال یم والدینو اولادن ہند حق معمولی سمجھت تم حق ضائع آسن کرمت تمن آس باز پرس در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ اوئی چھ ضروری سانہ خاطر اس کرو پنن اولادن ہند تربیت فکر اور دنیا اندر یم تہند حقوق تم کرو ادا تاکہ آخرت اس اندر گھو اس رب سندس دربارس من کامیاب اللہ تعالیٰ کرن یت جماعت اس کامیاب موضوع عنوان چھو وار زیادہ حساسیت اس پہ مشتمل اچھو کافی وقت درکار مگر اجتماع اندر چھو علماء اکرام موجود تو وقت تنگ دامنی بکر مختصر نکاتن اندر یم حق بیان یم مالس ماج اولادن تئی تو شو الحمدللہ ذہین تہ طریقات اصل پٹ فکر گڈن حق یس انس اولاد سن گڈن حق یس انس اولاد سن سہ حق زندگی تو اگر سیرت تک مطالعہ آسے تو اس سیرت پڑمچ آسے نبوت تک آفتاب طلوع گسن برو یس عربس حالات اس بعض قبائل اس پنن بچین زندہ دفن کرن بعض قبائل اس پنن بچین زندہ دفن کرن تم بچین ہنز پیدائش قابل توہین سمجھن مگر یل نبوت آفتاب گو طلوع اسلام آفتاب گو طلوع یہ خیال باطل کو رد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو کوڑن ہن زن چھ باعث رحمت قرآن کریمن کر اکن اشار وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنْبٍ قُتِلَتْ یا بے جائے سورة الانعام اس اندر قَدْ خَسِرَ الَّذِينَ قَتَلُوا أَوْلَادَهُمْ سَفَهَمْ بِغَيْرِ عِلْمٍ
وحرموا ما رزقهم الله گو قرآن مجیدن کور اکن اشار تو تھزو برائے کرم دیان اکھ گو اجتماع مز بہن یل تو شام واپس نیرو حاصل آس نہ کہین گوم بیاکھ گو اجتماع مز بہن کت بوزن ام پت ذہنس مز تھاون کوشش کرن کہ یہ کت انن با عمل اندر رب دین اس عمل ہن توفیق قرآن مجیدن کور اکن اشار تم بچن زندہ درغور کر تم بچین زندہ دفن کر مگر اسلام کا آفتاب گو طلوع نبوت کا آفتاب گو طلوع محمد عربین کور بیان صلی اللہ علیہ لوکو کوڑی ہن زن چھ باعث رحمت یا بین الفاظن اندر ونو تمو فرمو یمن بچین دیو زندہ روزن حق گو اولاد سن گڈن حق اس مالس ماج پہ سو گو حق زندگی عرب بچین قتل کرن وجہ سبب نمبر اخ تم بچین ہن زن سمجھن باعث آر نمبر تم دپن بچین پہ ہمیشہ خرچی ہوت پیون کرن یم چھن زہیں کمائت دیوان قرآن مجید اس مزون اللہ تعالیٰ نے یمن وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ مِنْ اِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاهُمْ فقر و فاق کے سبب مکری ہو پنن اولاد قتل رب چھ رزق دن وول سو چھ تہی تہ دیوان رزق یمن تہندین بچن تہ دیو رزق ایٹیزس مز چلے اخ مہم اخ یہ چلے آل اوور انڈیا لوکن ہندین ذہنن اندر آو یہ اشکال تراؤنا ہم دو ہمارے دو ہے پاپولیشن بڑے اگر ہسا پاپولیشن امی رفتار سان بڑے لوک مرن فاق ست لوک مرن بش ست اس گورنمنٹن پلان کو رات موقع پہ سو اس کی تمام لوکن ونیو بچ تھو زی زی آج شوئے ونن دو سے معافی ایک ہی کافی ہے پاپولیشن بڑے پت کے کھین انسان کیا کھین یلی آخ نفر تر بچ تھائی ژور بچ تھائی پان کے کھے یمن کے دی کنو شت شیت پیٹھ یا کنو شت ستت پیٹھ تی گزرے ونیک تام کم از کم ژتجی پیٹھ پنژہ وری ان پیٹھ تی آئی لوکھ وارا دگن بڑے پاپولیشن مگر رزق داد مورن اللہ تعالی رب دپن تمن جاہلن یم پنن بچین اس زندہ کرن درگور امی غرض یمن پہ پیون خرچاون یم چھن زینت دیون کہین یم چھن کمائی دیون کہین بین الفاظن مز یم بچی چھن کمائی کل کیا رب دپن تمن مالن مکری ہو قتل رب چھ تہند رزقک تہ ذمہ دار یہند رزقک تہ ذمہ دار گۄڈنیک حق اولادن ہن سہ گو حق زندگی ام پت یل یہ بچ زی دویم حق امس ختن کرنا الفطرت خمسن فطرت کیو پانچو چیزو من شو اخ یہ تہ سہ گو ختن کرنا آ گو ختن کرنا زیر نا بال صاف کرن گونس کترا ریش ترا یل یہ ژوٹک ریش گونس بڑایا فطرت کیو پانچو چیزو من اخ گونس ژٹن ریش ترا یل پن نم تل نم زیٹرا سمجھک یت کمال یم نم زیٹ تھے دبک یہ کمالس مز فطرت کیو پانچو چیزو مز نم تلن تک بی بغلن ہند بال کرن صاف یہ فطرت کیو پانچو چیزو مز اور یمو مز اخ چیز ختن کرنا یہ مالس ماج حق تریم حق بچ زن پت بچس عقیق کرن بہو مختصرن ونان بچ زن پت بچس عقیق کرن اگر لڑکا آس زکاٹ اگر کور آس اکاٹ بچس عقیق کرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کرن بیان سنن ابی داؤد اس اندر چھ روایت شیخ البانی شو صحیح دیون کرار پرت کا بچ چھ پنس عقیقس سیت گروی آس
یہ پنس عقیقت ست گنڈت آسان نبی علیہ السلام فرماون ستم دہو بچہ سند طرف عقیق کر امس ازو زڑک آسان بیس رت ناؤ تھوان یہ حق امس بچہ سند امس عقیق کرنا ثورم حق رت ناؤ بچس کر یہ گو رت ناؤ سہ اس گامس منسے آریبن اس ترین ثن ساسن ناؤ عبد اللہ ترین ثن ساسن صحابن اس ناؤ عبد اللہ یہ گو رت ناؤ سہ اس گامس منسے آبو بکر عمر عثمان یہ ناؤ آز اس پسند کر اس تہ پن رفقا مز فون کران ربن حض سوز بچہ ناؤ کرتو اس ونس عبد اللہ کرس عبد الرحمان کرس عبد الصمد کرس عبد الوہاب کرس یا یتھے پاٹ دمو کی ناؤ کہین چھن مان نہ تیتھ دناؤ اس نسے آس بچس رت ناؤ کر رت ناؤک انتخاب کرن یہ امس بچہ سند کیا حق سن نبی داودس من روایت شیخ البانی اگرچہ ات روایت ضعیف دون قرار نبی علیہ السلام فرماون ابو دردا رضی اللہ عنہ راوی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قیامت کی دوہ ای پرت کان شخص پن ناو سے بلاو پرت کان شخص ای پن ناو سے بلاو اب یہ گس رت ناو کیا کرن انتخاب یہ حق یتھے پاٹ بیاکھ حق امس بچہ سند ون تھزو دھیان بیاکھ حق امس بچہ سند سہ گو آداب اسلامی نش شناسائی ہند حق یہ بڑا اہم نقطہ خصوصاً ازکین والدین ہند خاطر یہ موبائلن ستی آور پنہ کام ستی آور یم باقی دنیا کین مشاغلن ستی آور ہابیزن ستی آور یہ شک نہ فکر ہے آداب اسلامی نش شناسائی ہند حق یعنی لکچارس مزے بچس اسلامی آداب دین امس لباس لاگن امس ون گوبر لاگن وز از گوڑ لاگن دشن طرف یل کڑن آسک پت کڑن کھوڑ طرف بوٹ لاگن چپن لاگن امس لکتے آداب دین لاگن وز لاگ گوبر دشن کڑن وز کڑ کھوڑ امس بیت الخلا اچن پیشاب پھیرن خاطر امس گوبر آداب دے گوبر اچن وز یل باتھ رومس مز واش رومس مز بیت الخلا مز اچن آسک گوڑ چان کھوڑ کھور پت دعا ہیچناون اللہم انی اعوذ بک من الخبث والخبائث یل انگلش رائم چانس بچس یاد گئی ژورش ژور بچی یا ژورش بچی ژورس گئی امس انگلش رائم یاد یس پہ امس بڑا اپریشیٹ دون کی آج سکولن من گروپس چلان آج واٹس ایپ گروپ چلان پریت اکس کلاس چاہے کے جی کلاس آسن یا پرائمری ہند لیول ہند کلاس آسن شامن یل مالس واٹس ایپس پہ بچ سند ویڈیو ایون یہ پھر پھر آسن انگلش رائم پڑان پڑن بچہ رائم پرواز چھ یہ ام دون صفن پہ مشتمل انگلش رائم کر یاد یہ دعا کیس گس چنس بچس یاد یا اس بیت الخلا پت پڑ اللہم انی اعوذ بک من الخبز یہ دعا کیس گس بچس یاد کھن وز یل سہ بت کھن شروعات کر سہ پڑ بسم اللہ یل اختتام کر سہ پڑ الحمد للہ حمدن کثیرن طیبن مبارکن فی غیر مقفین الی الاخر سہ کیس ہیکن پڑت اصل چھ یہ سورے معاملہ دلچسپی ہند یت مسلس من سہ دلچسپی چھک نیون تات مسلس من چھ چون بچہ بروہ یت مسلس من سہ دلچسپی چھک نیون یس نہ سہ پریارٹیزن پیٹھ چھ نیون یہ ترجیحاتن ہند معاملہ چھ نہ دین پریارٹیزن پیٹھ کی تات کیا ہیکو کرت تات ہیکو نہ کہین کرت اس یہ بچہ سند حق آداب اسلامی ہند شناسائی ہند حق امس اولن امس یہ آداب ہیچناؤ بت کھین آداب پلو لاگن آداب وتھن بہن آداب مجلس ہند آداب گفتگو آداب یم تمام آداب امس بچس دن کی دین سسٹم آف لائف ان دین عند اللہ یہ سسٹم آف لائف اسلام مکمل نظام زندگی مکمل ضابطہ حیات سہ ون اخ شعب زندگی ہند یتن اسلام رہبری کر اخ شعب ون زندگی ہند
یس اسلام بیت الخلا گسنک آداب آس پن مانن والن ہچناون سہ دین آس باقی معاملن مز خاموش دین چھ سسٹم آف لائف یہ بچہ رنگن دین کس رنگس مز امس دی آداب ابتدا پٹھی ہچناون یہ اسلامی آداب یہ حق نتیل سے ابتدا پٹھی موبائل تھوتھس یل پتہ وچ یہ مول بچن نش پان چھڑاون باپت بچس کارٹونن حوال کر یہ صحیح کن یہ غلط بس مول مے زچی یہ موج بچن نش پان چھڑاون باپت بچس ٹی وی یس حوال کر فلمن تو ڈرامہن حوال کر یہ دن بہس کن پہ امس نش پن جان چھڑا پتہ یل مالس تو ماجس پرسن یہ کیا شک چار بچی ہن آوراون یمن چیزن سی سہ دپان ہت بہ پن کام سی آور یعنی بچہ سن تربیت تمس پریارٹیزن پہ موج دپان مے گھریلو کام بچہ سن تربیت پریارٹیزن پہ کی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو ازما تل انسان یل انسان چھ کیا مرن عملن ہن سلسل کیا گسن حسن پر کیو منقطع امس کس چیز واتنا من مرن پت فائدہ کس حض ون کرو تھی ضروری کلام اخس بہ بیمار بیس کھڑا بیس تقریر کران الحمد للہ بیس میں پہ بیجائے تقریر کرنے گا تھی بہت الحمد للہ فین تو چلان تیز گرمی کیم سات آفتاب آپ کس تام میل یا اخ میل یا کی میل آفتاب دور سہ شدت تیو تھوڑا محسوس سہ منظر تیو یاد سہ کتا سخت آم گھو کمزور کی ون اجتماع مغربس تام تھی ساری یہ دپو ان شاء اللہ یل انسان مرن عملن ہن سلسل منقطع گھن مرن پتہ کس عمل امس فائدہ واتن کس حض تر صدقۃ جاریہ علم ينتفع به ولد صالح يدعو محنت کر اولادس پہ یہ تیت زادرا تیت توش مرن پتہ تی فائدہ یہ تیت کل یمک سائے مرن پتہ تہ مکل مرن پتہ تہ واتن یہ کل سائے مگر ثق اتھ کلس تبر لاگان ات کلس چھ آر لاگان ثن یہ کل ثنن زائ اتھ کلس کر رش یہ تیت سائے مرن پتہ تہ مکلی نہ امیک شہل امی کل یہ سائے گھسی نہ مرن پتہ ختم کی میانو عزیزو اس پزن بچن آداب یم اسلامی آداب اس پزن بچن مز تم کیا کر تم پزن اس بچن منتقل کر یہ حق اس ام پت اس بیاق حق من بچن ہن سو گو حق رضاعت فیلڈ رسم کرو زیادہ بچے حوال فیلڈ رسم کرو زیادہ بچے حوال کی حق رضاعت ہاں ون کنس ماج بچے فیڈ کرناونس مز پرابلم گسن سہ گئی الگ کت کہن ماجن چھ پرابلم آسان تمن چھن برابر تیوت دود جمع گسن سینن مز کی تم کیا ہیکن پنس بچس نفس کڑت تت صورتس مز چھ آلٹرنیٹ صورت اس نش دستیاب اس ہکو بچس اس ہکون سہ فیڈ کرنوت مگر اگر موج چھ ات قابل کہ سہ ہیکہ بچس پانی فیڈ کرنوت یہ امہ باوجود بچس اگنور کر پتہ یل بچہ چھ بوڑ گسن یہ چھ امس اگنور کر مغرب دنیا کوتا اس باسن ویل ڈیولپڈ مگر اس پھ لحاظ باسان مغرب ونکس سان خود برو یورپ ونکس سان خود برو سائنس ٹیکنالوجی لحاظ مے بی تم ہیکن سان خود برو ست تک کھان شک ڈیولپمنٹ لحاظ یورپین کنٹریز برو تک کہین شک چھ تک لا شک کفی مگر اگر یمو چیزو اعتبار وچو نا مغرب ونکس تباہی ہندس دہانس پہ ووتمت یہ میڑ چھنا گھرن مز آسان مغربس اندر تت بچہ رچھان میڑ مول تو موج چھ بچہ رچھان والا وارہ لٹ سپدو مغربس مز یہ تیل بچہ بالغ گو تم کر میڑی پن موج تسلیم یہ ماج تمس جنم دیت سمن نہ تم موج کہین وجہ چھ بچن نش دور یار ازچ موج دپان میس فزیکل اپیئرنسس پہ فرق پیان ام سب کیا دم بچس پن دود انا للہ و انا الیہ راجعون یہ عالمیہ ہے بہ دمے نا بچس پن دود ام سی مین فزیکل اپیئرنس خراب گا حقہ رضاعت امس بچہ سن یہ بچہ برابر پنس مدتس دود یہ دود چاول یہ حق امس بچہ سند اتھے پہ ام پہ بیاکھ حق امس بچہ سند حق سہ گو پرورش ہند حق امس بچس پرورش کریں
أمس بچس مكمل پرورش كرن پن پن وسعت بسات مطابق اخس گڑس بیس پزن دوس کھسن پن پن استطاعت مطابق پن پن وسعت مطابق پن پن بچن پرورش یو شاہان گرس من زی تمس گھس تھی پٹ پرورش یو سن پن مزور گرن من زی تمس گھس تھی پٹ پرورش پن پن وسعت بسات مطابق پن پن بچن کیا کرن پرورش فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ چراوی حدیث عبداللہ ابن عباس فرماون سنن ابن ماجہ چ روایت شیخ البانی چ حدیث حسن دیون قرار عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کرن بیان فرمو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمس صاحبس رب العالمین زکوڑ کراتا یمس زکوڑ سوز رب ام کر یمن کوڑن پرورش مزور کرت انن تو یم کھاون تو چاون یم کوڑ محنت مشقت کر یم بچی پالن محمد عربی صلی اللہ علیہ وسلم کرن بیان ام کر محنت مشقت یم بچی پاجن یمن کرن پرورش یم بچی نین امس پنس مالس جنت ساندر یم واتن مل جنتس مس رب العالمین دین سارن جنت ام کر بچین پرورش اولادن کرن پرورش یہ پرورش واتن جنتس مس بچن پرورش کرنک حق وارا مل تو ماج ات مز غفلت برتن وارہ مل تو ماج ات مز غفلت برتن تم صحیح پہ پن بچن پرورش کر تم بچن ہند حوالہ آسان بے فکر بچہ یوت گھس تو توت کھیا چیا یہ تم فکر آسان بچن ہن پرورش واتن آئی انسانس جنتس اندر ام پت بیاکھ حق یمن بچن ہند سہ گو تربیت حق یہ ساری کھت اہم نقطہ یت پہ اس فوکس آز یت مجلس اندر تربیت حق بچہ زاو زندگی ہند حق دس کتن کورتس عقیق کورتس دود چو پن ماج مکمل پرورش کرتس ساری کھت اہم حق اس ام پت امس بچہ سن سہ گو تربیت تس بچس تربیت کرن یہ تربیت گھس مثالی آس یہ تربیت گھس مثالی آس اور یہ تربیت گھس باقیوں نش مختلف آسن باقیوں نش کیاز گھس مختلف آسن تکیا چشک مسلمان چشک دعوی دار بشس امتی جناب محمد الرسول اللہ ژ گھس پان تہ مختلف آسن چون گھر تہ گھس مختلف آسن چین بچہ تہ گھسن مختلف آسن تہنز تربیت تہ گھس مختلف آسن یت مول آسن صفہ اولک نماز نیچو آسن شراب چوان یت مل آسن شیٹھ وری دتمت مسجد خدمتس نیچو آسن گامک ساری کھت زیادہ درمدر یہ ساری کھت زیادہ دین بیزار آسن ام مل شاید تربیت وری ضائع کرمت پان چھ نماز گزار بنیومت مگر امس پن اولاد صحیح نماز گزار توتمت بناون کی پان چھ امس مالس صحیح تربیت حاصل گمت مگر امس صحیح تربیت تجمس پنس نیچوس کریں یہ اس متعلق تہ شکایت اکثر وقت ووت یہ اس متعلق تہ شکایت دیندارن متعلق پان چھ دینداری ہند دعوی کران نماز تہ پڑھن واز تہ پڑھن لکن برہ کن امر بالمعروف نہی عن المنکر تہ کران سن بچہ تہ بے نماز اسن پنن بچن تہ شاید تربیت تجمس کریں تربیت پہلو ساری کھت اہم فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سنن نبی داود روایت شیخ البانی روایت صحیح دیون قرار مرو اولادکم بالصلاۃ وچھو تربیت کتہ پٹھ شروع گژھن مرو اولادکم بالصلاۃ وهم ابناء سبع سنین پنن بچن دیو نماز پڑھنک حکم یل تم ست وہر واتن کت وہر آز ست وہر سن ستوہ وہر تم آن تم نماز ست وہر آسی بچہ امس نماز ہند حکم کس مول ست وہرس پانس سن مسجد یہ تربیت یہ وون حکیم لکمان تہ پنس نچوس اے میان غبر یا بنیا اقم الصلاۃ یا بنیا اقم الصلاۃ گوبرا نماز کر قائم
ییتہ گڈ وننس میانہ غبر اللہ تعالیٰ ست شرک ٹھہرائز نہ کی ان شرک لظلم عظیم شرک ظلم عظیم تت وننس یا بنی اقم الصلاۃ وامر بالمعروف ونہ عن المنکر غبر نماز پڑھس محمد عربی صلی اللہ علیہ وسلم کو بیان ستوہر واتی بچ تربیت تھو یاد ستوہر واتی بچ نماز ہند سکم سن پان پڑھن نماز تو نچوس کے دیکھ نماز ہند حکم سن پان ایون مسجد تو نچو کتی چون مسجد یل سے پانس ہدایت چھ نچوس کے ایسی ہدایت اشنا پرین سا اخ مثال ون دپن ہے سہن چھ زون سہ بچ یہ حض کشرس من چھنا یہ ضرب المثال یم سہ آسن تمن سہ بچ زیون یت گرس من تربیت صحیح آسنا تتے تربیت یافتہ بچ تہ زیون امیچ مثال وچھو انبیاء ہندس سلسلچ اخ کڑی ون بہ تہ یعقوب علیہ السلام اس نیچو کس حضرت یعقوب علیہ السلام کم سن نیچو حضرت اسحاق علیہ السلام حضرت اسحاق علیہ السلام کم سن نیچو حضرت ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام امس نیچو اسحاق علیہ السلام اسحاق علیہ السلام اس نیچو یعقوب علیہ السلام یعقوب علیہ السلام اس نیچو حضرت یوسف سلسلہ وچھو کیا پکا یہ تربیت یمس مول تو اس چرسی تمس زاو نیچو سہ چرسی تمس زی نیچو سہ اس چرسی یمس مالک یون زار تمس زی نیچو سہ گن زار تمس زی نیچو سہ گن زار یہ تربیت پکن گھر مز اتھے پہ یہ منتقل گھان اتھے پہ میانو عزیزو تربیتس پہ کرو فوکس اور تربیت خاطر ادارن ہند انعقاد عمل اندر اس نہ ادار یہ چلان درسگاہ چلان سبیل الرسول تربیت خاطر ادارن ہند انعقاد عمل اندر ادار تیس اگنور اس دن بچہ گھس گھن ہمن سکولن تت پڑھ سائنس تت پڑھ زالجی باٹنی انگلش میتھ تہ پڑھ آئے اس حاصل چھ کی اور یہ پڑھنس من خیر امام ابن القیم رحمہ اللہ فرماون دپن انسان کھین چین کھت زیادہ محتاج دین کھین چین امس انسانس دہس پیون کس لٹ ضرورت کس لٹ حض کم از کم زندہ روزن باپت انسانس کھین چین دہس دہ لٹ ضرورت کن زیادہ لٹ ضرورت یمس ون زیادہ نفس آ سوار گمت سہ کھی تن دہس کس لٹ تری لٹ امس زندہ روزن باپت کھین چین دہس دہ لٹ یا تری لٹ ضرورت پیون مگر یم علم ضرورت پیون یم دین ضرورت پیون شاہ کھالنس پہ تو شاہ والنس پہ امام ابن تیمیہ کرن بیان رحمت اللہ علیہ دپن اگر انسان کھی چی نہ زیادہ سے زیادہ مری اک انسان ترو کھن چون یہ مود یہ مری زیادہ سے زیادہ مگر اگر اک انسان تہ کور نہ اختیار یہ ہتھ آو محمد الرسول اللہ مرن اس سہل مر کے بھی چین نہ آیا تو کدھر جائیں گے یہ چھو ڈپریشن گسن ڈپریشن لیول ہائی انسان بنے سکوڑ گوس مرن مگر مر کے بھی چین نہ آیا تو کدھر جائیں گے ابن تیمیہ فرمان رحمت اللہ علیہ اگر انسان کھن چن ترائے زیادہ سے زیادہ مری مگر اگر انسان تہ کر نہ اختیار کی یہ ہتھ آو محمد الرسول اللہ یہ گو تباہ دائمی عذابس مز گھس گرفتار یہ گو ختم مرن اس سہل مگر دائمی عذاب پہ سانہ خطر کروٹ مرو اولادکم بالصلاہ ستوہر واتی نیچو نماز ہندس حکم ثن پان پڑھن نیچوس کیا ون یتن خالد مانن سانن کرن اندر رو دینس مقام ہے ہے قرآن بے دخل گو سنتن چھپام ہے ہے مالن تی فکر بدلی ماجن تی فکر بدلی ہچناوی کشورن ون لسنک نظام ہے ہے سانن کرن اندر رو دینس مقام ہے ہے مسلم نشکل مسلم مسلم عقل مسلم بندے خدا بنیو مت نفس غلام ہے ہے
بندے خدا بنیو مت نفس غلام ہے ہے ستوہرس نماز ہوں دوکم یل دہور گسی بچ وضربوہم علیہا اگر دہور گوئی بچ نماز چھوئن پڑن یشی کوتا ہی کرن نماز پڑنس مز محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چی فرماون امس کرز مار پیٹ کرزس مگر نماز پڑھن ویسے پانچ منٹ چھا بکر بخت ژور بج کر برابر اگر دہ ورس نماز پڑھنے نہ مار پیٹ کرزس یہ تربیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچ بچہ یہ وچھو کھوڑے ات کھون غذا وچھو تربیت فرمس گوبرا کل بی امینک چھو کھوڑے ات کھون انت چھو شیطان کھون چھ کیا کمیا سمی اللہ وکل بی امینک وکل مما یلک چھ کیا دوشنی ات یہ تربیت اصل ایک بچو کڑی تہ مال وچھو کوڑ تہ لاگن مال ون نمس کین چھ کیاز لوگت کوڑ مال تو پیش بالغ گومت ایم ترے کانن دور تہ نال مول درا محلس مز سین پیٹن پیٹن ازکی پٹ ہیکن مے سۭتۍ مقابل کرت کہن میون نیچو چھو خطرناک یس مے سۭتۍ کرت امس پین چھو امس باسو یہ بہادری ہن علامت امس ترائی نیچی راز تہ نال ام دو ول سہل یشن کا مسل میون نیچو چھو بہادر یہ چھو اختی فخر سان ونن ہمسائے امس چھو ژور ژور پوش ام سندس فرزندس چھو ژور ژور لڑائی مز پوش تربیت کر پنس بچس اگر تربیت کرنس مز کوتا ہی کرت واللہ بنی یہ بچہ چانہ خطرہ وبال یہ پاکستان کا اک بڑ عالم دین شاید صلاح الدین یوسف سہ غالباً پنہ کتاب مز لکھن دپن مال کر بجرس مز بچس نصیحت ڈانٹ ڈپٹ کورنس بچہ وت تھود ام کڑ مالس تھاپڑ مال کر بچس نصیحت بچہ وت تھود ام کڑ مالس کیا مول وتھس دوپنس ٹھے اکر رمت ٹھے کیا رو بسے مول بچہ وتھس دوپنس ٹھس بہ کورمت بچپنس من ضائع بہ کرت بجرس من ضائع یہ نہ تہ کرنو پن بچہ بجرس من ضائع خیال تھزو یہ نہ تہ ست یہ معاملہ پگہ پیش ای بجرس واتو پتہ دپو بچہ چھ کران خدمت سن زنزو تہ چھو تم سند حق کرمت بچپنس من ضائع سہ کرو تہ بجرس من وی ضائع خیال تھزو پنن بچن کرزو صحیح تربیت یہ حق تہد آخری کت کر عرض اکس منٹس من تو بہ پن موضوع اختتام سہ گو بچس غلطی پہ سرزنش کر حق اگر بچہ لکٹ غلطی کر یا بڑ غلطی کر مول گھس امس کیا کر پکڑ ات پہ مول گھس بچس پکڑ کر ات پہ کیاز کرت یہ غلطی فاطمہ نامی اکھ خاتون اس ام کر ژور ام کر ژور یہ اس بڑے خاندان یم خاندان والے آئی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عرض کورک ام سانی بچی حض کر ژور امس ات ثٹن یہ حض پی سانس خاندان کس عزتس پہ معاملہ سون عزت گس خراب قبیلو خاندان عزت گس خراب امس کریو معاف نبی علیہ السلام وچھو کیا فرمود یہ جملہ یہ رسول کریم صلی اللہ علیہ وسلم یم الفاظ سن سند میل ست لکھنس قابل یہ تھزو تو یاد فرمو یہ تہذ فاطمہ ام کر ژور امس ات ثٹن بس رب سن قسم ہاوت ون اگر یہ فاطمہ بنت محمد آسے مین کور فاطمہ آسے پت کر ژور تمس تہ ٹھہ اتھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم غلطی پہ سرزنش کریں پنس بچس اس کر بچو بڑ بڑ کانڈ اس پرسا تمن تہ کیا کرو یوتام حالت یس وس ون سن بچہ ڈرگ تہ سپلائی کر شراب کنن محلن من تم چرس کنن تم پھکی کنن تم محلن من یہ حالت سن اللہ تعالیٰ دین بوزت عمل کر توفیق اک صاحبن درسگاہ چیک سوزمت غالباً ترہن ساسن پہ مشتمل یہ چیک ترہ ساس روپیہ اک سن بھائی سوزمت اللہ تعالیٰ کرن یہ نظرانہ سن قبول یمو امہ علاوہ قدم سخن درہم تعاون ونیک تام یہ دیت تعاون چھ صرف مال ست کی رتو مشورو ست یمو نوز اللہ تعالیٰ کرن تہند سہ مشور دن تم پنس دربارس مز قبول رب العالمین نوز نو تہ اجر عظیم ست یہ اخ نو پود یہ تیار گھن
اللہ تعالیٰ بنٲیِن یِمَن تُہنٛدٮ۪ن اولادَن تُہنٛزَن چشمَن ہٕنٛز ٹھنڈَر، اللہ تعالیٰ ہٲینو یِمَن کُلٮ۪ن ہُنٛد بہار، اَمہِ باغُک ہٲینو اللہ تعالیٰ بہار، ٲخرَس پٮ۪ٹھ آسہِ اِنشاء اللہ یُس زَن سانہِ بُنیاد تہِ آسہِ ٲخرَس پٮ۪ٹھ اِنشاء اللہ کٔنۍ لاگنُک سِلسِلہٕ، تَتھ سِلسِلَس منٛز آسہِ بوٗلۍ تہِ، مُسلمان روزن اَمہِ خٲطرٕ تیار، سبقت نِنٕچ کٔرِو تُہۍ پرٛٮ۪تھ کانٛہہ پنٛنہِ اعتبارٕ کوٗشِش، اللہ تعالیٰ کٔرنو پَنٕنۍ رٲچھ طرف فاقت تُہۍ سارنٕے، اللہ تعالیٰ تھٲینو پنٛنِس حفظ و امانَس اَندَر سارنٕے، اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات۔ اگر وَننَس منٛز آسہِ کانٛہہ خطا گوٚمُت، یِم اُستاد محترم ییٚتٮ۪ن چھِ یِم وَنن تہٕ بہٕ کَرٕ اِنشاء اللہ رجوٗع، تہٕ اگر تۄہہِ آسہِ کانٛہہ چیٖز باسیومُت تُہۍ ؤنۍزیو، بہٕ چھُس گۄڈٕ معٲفی منٛگان، اللہ تعالیٰ کٔرِن معاف تۄہہِ تہِ تہٕ اَسہِ تہِ۔ السلام علیکُم ورحمۃ اللہ۔